مدحوين حسن أيان ربا كلية كلكل مدينة إيران مدحوينه وحي فشي فل وحي فشي ولا فاتك واحد إدو وحوصاي ستمل نكد أرسيسي نكد حوق حلو حوق حد لفت قرين السجو أو إثيوبيان تاجرسن أيو كويمي أصبحنا كهاي مش حل إلى وقت كيس قولنا ما ذي جوجل ما بعيز معنى هذا ما أفضوبة ما تحلو أفضوبة وجوجا مدحوين ما وقت كيس قولنا ما ذي ولله لكن حلك السجا هاي شعير وإنه وريج وقت كيس قولنا ما ذي وقت كيس والله ترسدان ما هرت حسن ما واحد كتل نسائن إلا حيره ما حيره سجو مدحوين ما حلو حيره وجوجا اللي ودك جوجا هاي معناه بل ما بتجاي بايرز بي ده بتجو أصدف حسوه فيري استالك عيدا وتا استالك حوجة طبعا وجد عيدا استالك حوجة تجا وح قبيل كليسان اللي راد تكيد يقول سؤال له أي أدوبر ولا لو إنك تدك اللاين هاي بح أرض هذا اللاين ما لا له من حوينا وسومالي أنت وقت كيس وورد ما هذه بقول لك كم مدن جوكتو ودك هذا دورش هقبتو هلو قبتو لفت قرانة شلي بدنا لوجي استماشي دنت ماشي وكب حدي مدحوينا ها ودير انا انت سنه لي مدحوينا لكن يا هور استايكر وانن مدحوينا خب ولا سودي طبعا واوجيتي وراديرو هوكا هوكا انا دايرو هذا حمر جوك قادن دي ليره واك قادي كرا واك الاسكلاف لا اله الا الله محزيقي ادي هوكا داير الله افسح عن ليره انا كريباي مركو انا كبيرو وهذا هذا ولود هوانا محوا إنكستون ولي إنجريمين تيجس لكن وهشيس كاين هو لما ذا كبيرة إن شاء الله حتى وحيا بها الوقن عي حل بنجس والوقن عي حل كان إنه الملغر وحان ربا إن عركت ذا أتكو قرا وصح وهرته الملغر بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كل أنت ونعكسن دا وضيال كسر دوادا وريس جار أه أو أنو جرجي سكولي لنا النوح اللي بان داهر أمين جيسو أو أه مدن كتير سن برلمان كا جلها الشعب كا جمهورية دا فدرال كا سوماليا وقلب جمعة وحن حل با كا كحق وريسن دونا حال ذا السياسة ذات جدهن دلك شركة مدرشة وضتشجع قرن سعودا يدبعا kulamadii ugu dambeeyay ee baarlamaanku ay ku yeesheen magaalada Muqdisho xilbanaane marka ugu horeysa ku soo dhawow wareysigan Shabeelle TV ay ku kula yeelanayso aad iyo aad aan soo dhaweynayaa aad maastay soo fayasana radio iyo TV ga Shabeelle waan soo dhaweynayaa waan ku maasantay booqashada igu timaadeen wiirishayda tii soo dhawaan xilbanaan daahir amin jeeso waa shakhsi marka baarlamaanka la yiraado aan ah muddo ku soo jiray xaaladaha wadankana haday tahay dowladan iyo dowladihii wadanka soo maray ee xogogaal u ahaa wadanka hadda xaaladda uu ku jiro seekula muqata soo faysana waa mahadsan tahay horta marka ugu horeeyso jawiga guud ee dalkeena dalkeena dagaal uu ku jiraa dagaal wuxuu ku jiraa caalami ah oo argagixisa oo nimina badiida oo shabaab liiraha ayaa dhulkii bar iyo beerba laga tacbanayay oo xoolihiina ay joogeen beertan laga tacbanayay dhulkii hawdka ahaa xool daaqeenka ahaa shabaaba gacanta ku dhigay kadib markii xamar laga saaray 2011 dadaal badanaa la sameeyey dowladda hadda jirta madaxweynaha fogtii hore ilaa iyo muxuu ahaa gobolka mudug ayaa la ceyrsanayay inkastoo iyadoo gobolka mudug laga dagaalamayo ee basra ay haddaantana noo joogaan oo doonka aan la mari karin doonka magaalada afgooy 6 kilomitir meel u jirta lama mari karo canshuurtiiga ka qaata marka dadka qaar waxay leeyihiin mahadis ma laha in xamar laga ceyriyo oo la dabagalo oo ilaa mudug la socdo intiiba ay beertii allah u naxariistee madaxweyne muxuu ahaa cali mahdi iyo basro iyo muxuu ahaa ay joogaan nimankaas marka waa la qabaa dadkaas saas aaminsan dagaalka meel fog oo laga dagaalamo waxaa ka fiican meesha kugu dhow inaad ka dagaalanto meel fog waa un shidaalka iyo qarashka kugu sii badanaaye maba geynin moogtaaday hoostaaday joogaan marka
حالدين حالدين الواي ان رنتينا ان وحان اسلي هاي ان دادالك استغلو لموجي مر هدي بصري افقوي اي نالي جوغان هدي مغالا اي هبين والبو قرحي او كرد عايد اركتين هدي مالو يتأد او غيدين وحي كرد عاي مقاو هاي قرحي كرد عاي ماشي لي راد ويو انقلاشوض ودتك قيمها بضان اي نوو لنتين وحاسو لون مركي لفيري دل كان نبض ما نبض مقاو هاي اله با هاي اني نبض نغطنة لاغ مش غيني مركا وحان اسلاي هاي دل كانو ما انت وليتا ما انت امان حوي هاي وان aan u soo jeesnaa si dalka ku xurayn leh ee dabcan arimahan amniga xilibaana aad ka sharqamisay dawladdan halka ishu ama halka qodob ee la oran karo aad bay ugu faantaa oo masraxay u saaran yahay inay ku guuleysatay oo dawladii hore ay uga duwan tahay waa amniga siiba magaalada muqdisho kale dhul badan inay xuraysay oo muqdisho ilaa gaalkacyo marka talaabooyinkaas miyeysan ku muuqan xilibaana wariyeyga sharafta leh inaan kala aragti duunaano aniga adiga ma aha wax oo aan la yaabayo waayo laba qof oo bashar ah oo nin walba aragti uu leeyahay ayaana ana waxaan qabaa dowladda amni ay ku faanto meesha miyeel waayo darrata ay ahayd waxa inay iyo hooyooyinka inta u dhexaysa dadka ay kula amaayeen SYL waa xarantii hoteelkii weynaa oo arkaysi hoteeladii kale hoteelkii fiyoorada oo ku yaal xawtaaka actis ku yaal wuu xarmay aaway marka hoteeladii waa weynaa oo dhan waa wada xarmeen marka amniga aan ku naanoolayna oo aan sheegan karno maanta hoteel waxaa ka jira muxuu ahaa hotel lira aljasiira iyo kuu yaro iska yar yaro sida hotelo yar yara ayaa ka jar yaanaan magacaabayna hotel ayaa ka jar intii kale hoteeladii kale oo dhan waa xirmeen marka anigu ma dhihi karo afriik oo kale ayaa jira anigu ma dhihi karo marka wadankan hoteeladiisii ganacsigiisi ayaa socda wadanku dabcan dagaalo ku jira xilibaana sida aad sheegtay al-shabaab sidoo kale ethiopia kale dawladdu la dirirsan tahay oo arrimaha qadiyadda badda sida aad hadda looga sharqamiyo shir baa hadda ka socda magaalada muqdisho shirka madasha wada tashiga qaran maalintii labaad ayaa loo fadhiyaa shirkaas ka waran adu bal xogtiisa inta aad ka wareysa waa mahadsan tahay shirka waxyaabaha shacabka soomaaliyeed ay baahid u qabaan hadday kusoo baxaan weli horta wax kasoo baxay ma leh hadday baahid badanaa jirto oo loo qabo in shirkaas ay kasoo baxaan hadday kasoo baxaan oo laga hadlo dib u heshiisiin oo laga hadlo sidii muxuu ahaa shabaab loola dagaalami lahaa oo ay kasoo baxdo muxuu ahaa sidii dalkan doorasho loo gaarsiin lahaa oo ay kasoo baxdo wax badan oo dalkan baahidiis haday kasoo baxdo alxamdulilah laakiin iguma muuqato inay kasoo baxayse wax lagu soo heshiiyey oo qarsoon oo jeebka lagu wato ayaa jiraan isleeyahay shir intaasoo shay laga rabo oo weliba madaxda dalka muxuu ahaa golaha wadatashiga ay intaas oo goor ka baaqday oo intaasoo mar ay ku kala xanaaqsanaayeen inay laba maalmood ama saddex maalmood lagu soo gabagabeeyo wax iska fahmi kartaa adiga marka aan aragno wixii kasoo baxo wararka hordhac ah oo aan helayna xildhibaan jeso waxay sheegayaan in qodobada dabcan aadka loo falanqeeyey ay ka mid tahay in bisha juun 2025 maamul goboleedyada dabcan lagu amray inay qabtaan doorashooyinka waddankuna uu doorashooyin qof iyo codah la wada aado marka tallaabooyinka la qaaday markaad fiirisid doorashooyin qof iyo cod dowladda hadda 1 sano iyo 6 bilood baa la sheegaa inay u dhiman tahay ma lagu qaban karaa waa mahadsan tahay dastuurkii dalka waxaan ku jirnaa maanta crisis dastuur aan ku jirnaa qaarna waa la bedelay oo weliba madaxweynaha uu saxiixay
لكن دستورك سيدا أد شاكتاي قدو بدا حلبان نداد كمي تاي أفرت عطوب وحباد كبادشي إنتا كلانا والقودة قلي دونا سوما هذا آوي هدي لقودة قلي محلو سو قلي قلي وفا كالفرقي وقود بي وكان كالفرقي شناد واي وحا كاهري وحاوي لابا كالفرقي بس هادي ما كالفرقي كالي والو كالدريرا سديت كالفرقي واي كان محلو كينوي كي أفرتي هرب الله لسو عرايا أنا إنا دستورك وحا كبادلنو وتستوري واي وحيابها أولارنا يكمتها لكن إن أفرق عطبة ودن لقليل لبدلو كده من اللي سكنافه صح ما صح ما وحان لقنا يميلا عدنو كنتان لقنا كوي تمنك عطبة فرق أنا إيهدنا كبحنا كده من ودنك لودرو نحوها أفتد دوين لودرو هذا وحال ربا أفرتي عطبة أن أفتد دوين لقاذر أنا أقول إن دورش الأوغل أو دورش غوفي عدة وليرة روح مجران تستور واكي هورو هدي أنا أفتلي قلين كي جاتر كي أنا هاي سنة محوها سيديد بغول إيو إشان إلواتنك أي أنسى حسي قضب كما بدل ما يهدانا أفتد دوين لودر كاسو هاي كان الله يسنة كاسو نوحاكو قرنو مدعو إناها إنا يدورن إيسو بارلمانك دل كان إنس بارلمان يهو قرنو ويلجيز بحقرة ويلجيز هالصحيحة ويلجيز هاياله مدحوينه وحال رواس أقل قبل أدن كلا ما حدا موقت لقمان ريدرو مدحوينه وحيه دينه إزدبت تاجو يلا كوي تون كلوكا عطب هلا عالصحيحة سيدك أفرتي هرواس ودنينا أوجيدين أو كوي تون كعطب هرنا إن الحوج كسارة وزيرة جدي قال الشراء ويلا هذا وضع أوك هلا كانوا هديك لو أكو عبابة مد أفرت عطب مدا ودن لقليها يجنا قنيسة إنه غير هذا لكن إن هو أفرت عطب ولسا هذا أفرت عطب حلال نقوم يسوا إلا كوي تبون عطب وكل الله الله على قبضك حلو أنا بحاتكو على علسي أفرت عطب دن تلقلها بالسهر مريه دتكو أفرت عطب حتى شعب كأه ما فهم سنة مركا وحيابها كل حجرة لو سهر مريه محيطها بالحال إيه لا بدك هذا وشيكت أنا جروح هنا وكحلو أنا لا سيفي عندد وفهم مناجر وحيابها كو قرن أفرت عطب وحاكم دا قابك أي محوها دور شو لعيسو يعدل دورنا هشيس وحال سؤال حق لي قولها وضطشك فرد قودي وقود بي أي كو هشينو إليين دور شدها القفية العضوة مع الهبل دور شدها نوع عساق السوميس واختهبل بالهبل دور شدها نوع عساق السوميس لليها كجر تي يو وحالت لا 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 اكتي يو تي محو هاي تصور كي اي محو هاي ان دورشا اي دعيش اي لوغو دبق ماشي وباهن ان لا ايغان كو شيغا مرك قضبك تستوريغا اي بقول اي كو اي تومن اج وحا لوغو ديساي غوديغا دورشوينك وحانا كو قورن انو سغال خمنود يا هذا تستورك وحال وغري أفرت عطباهرة وحال وغري إن قدقة دورشوينك أو نغنايو سديد يتوان مركا غضبك بقول يكو يتوان بقول يكو بقول يكو يتوان لما قارن غضب هذا لو حلقة بدل لكم مجر تستورك مركا لسمينا قدقة دورشوينك لسمينا أين وحال إيقا يا غضبك تستورك تستورك كل حجر بقول يكو يتوان اتش يبغول يكو يتمن جاء او اصلا نقود لك حدودها اسكو لسي ويلي قد نوح لقم بدل عطبيدي يكو جرين لما بقارم ماركا وحان موذيني ماركا عن افرت عطب انسحنيني
شن عطبة صوص عطال الله عاصمة دو كجورتو ومحوة أبود بارلمان كاي كجورتو وهي كجورتو أبود رئيس وزارة كجورتو رئيس وزارة وحالقوير مدحوينها حقوقر مدحوينها أيام مقعابناي أسان حلقة غاضناي هذا بصوا ما مقعاب يسوي إيه كذا ما هذا مركز مقعاب كده بارلمان أسعناي سفي عن هذا لكن بارما أمبانو أسيجا مجاعبنا يا سان حلك غادنا يا هذا مركي لما عاوز مجاعود بارلمان أنسحنا يا مركي حلك غادا يا بارلمان حلك غادا يا كم غادا كن هذا وحال غنيجي وأفرت عطولا زح كجرة ملحوينه أي رجال مجاعبنا أسيجا يا أنا حلك غادا أوكي أبو دي زكلا أو أبو دي زكلا محيط حتى سوء ما المرسان إذا مية مية أنا أقول حال موضي إني إن أبو عطبية السي فير عطبية مركي لطلع أغريو وعطبية اللي وضع كبد القصة مية إيو تستور كقابيس ما حد ما قابيس نو سوتوه وحاكجر أبود رئيس جراء أبود مدحوينها بقول يحوغا وحاكجران يساقاشن يحوغو أي كجران كرسور كوكولا أبو دي سمح لي أكاني أيا أيا جرة تستورك وهذا أنا هاي سنة وحل كبدل كن لقصة ما يلربو فنتي ده كان تستور غبي ولا وما يستري يحل لي لا يبغى مرك لكن وحشر ديا إن عرب كل وضع مري وح كبدل لقصة ما وح كورين لقصة ما وحنا نقول إجمالي لبعض كن لبي يتبانكي مركي محوها مدرشي عن سحسي محوها شركي أو سديد بغلواتي شنت أي عن سحسي وحيد هنا البرلمان كأي لما يستراي مركي إنه لما يسترنا وواجب إنه قلته لكن لما يسترك إن عن كنا قيسنا إن عن نقينه جاتك جاتك عنا يرى نقيس شيء إن كنا قيسنا تستوركي شح صح ما هذا هذي أفرت عطب بس اللي جن غيسته وواحد كان على تابن تستور من نغنى يسكي هروم بات تستور نغنى طبعا مركة في رصيد حلبان هذا أود رئيس الوزراء وكلات كشر قميصي إن بدن سياسيين تو حي هذا كله لي لأن رئيس الوزراء هجرة حمزة عبد البر إن شقدي حكومة دا طبعا أي أفضل بنت هاي أو حفيز كم الحوينها أوقات هذا ليش اسمكم مقطع أرتونيو نكلير حمزة وأنا أد أدقن أحبضنا سريهيس اللي أنا الهلين وذادنا وفكو حوية إن لغو شيء قافية لكن سياسة إيه وذاد نمو كل يون اسم الدي ذا يينا هدي لغو رغمو لنا أوفي عن اللو وذاد نمو شباب وذاد يشيكتان لكن مركي سيدفي عن لغو رغمو أنا وحنا أمسنا هاي نكاس سيدفي عن ذاتكو غو رغمين ويه وأيو مركز واحد تاجر أما واحد جديد هاي وحوصاد اللي سدا أرمكوا صار سنديني عيب ملا أود أنا عن سنين هدي لقبل لغيستي أو ملك الله وهايست أنا جا السجان وهاي سنة السجان كل حساب تمينا لكن هدا أنا إلى حمس والله باللغيست حبيبي ما تريش لكن وحان هو با إن مال ولا حساب تن إيمان يسو هدي أبو دي سي لويقه أو أسجل روحي يسو بقف بالوادن وايل على حساب تمن دون وايل رئيس وزراء برلمان أيه وفين بالبلوية هاي أسجل أيه برلمان أيه أنصحي كل شيء يسو سير ده على حساب تنا قطب كل لحظة إني يسجل التسورك أيه نوبلينا أيه على حساب تنا مرك أنت دورك لسك حمل الله ولا ليلا حمزة أبو دو الله غاتي محاد كور غبتي وحرون إن أنا الحساب تنو يا بقى أت كسياسيين تقار أي أسوأ قاتم وحكم ده إن يدو قلو سير أي جرتو حدنا لقدر نعد سي أم دحويني وسمي وحلي راد إرجو وكم بنات كلا أي تحي إرجدهس يو حكومة دينا أي سن وذا شقينو إرجدي أي سي توسع مدحويني أي أهو استجي سمركا ما إسلا ده وحيا بس وحيا بها أود رئيس الوزراء لو قاتي كم ده أي قايب كتر والله هذا ارجع سيدا با وزير نوالا كسي وزير كحجان نوالا كسي وزير دولة أو حفيز ك رئيس وزراء يقبل بالوان نوالا كسي قاسمين نوالا كسي
وحكوا سي دولن دي مدوكو مجرد ارقو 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 حاوة غوف ما لو درسدي او ايك صورن لير ماشي ارقي ايك اهو يا عول اثليه مدحوينة او لغ ارقينا ارقو سومالي وحي اتقارنا انا ايا اذيقو الله وان كا قردرنا هاي وان ارقو كا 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 درسدي اف سومالي قطبتا ارقو مركي لفصيرو أرجواتاس، مركب الحوينة عدة صدق الله ميو لقى أرجينا سايق أنا مركب أنا أنت أولى في ما حلبان داهر أميجس وواحد بين دو تكسوم وقت هي حسب هي ملقرن كلن أي يشان وحويني هراء حلبان السياسيين كله جسوا وحلله يهاي نن حسبي كمد أه أما حسب الوية قانا ما يسأهين بل كورن ما واحد كبيرتين وارنتا وان ما حسنتا هاي سوف يشان وريه شرفت له أنا جو حزب منقل دل كان أنا أنت عادي جا مركي عن أهلي إنه أسحب وهذا الديوان قشنو رسمي أو هو فن مجر حزب جا هملو وعوده ويت شركة عن كقريب قالي وهذا الناس عضو إنه كبير وولو ده هاي وحاوي وقبل قبلون ومرة وحان ردينا يا حزب غرن وديوان قشن وبورك لقى جفي مدحويني هور عن إسلاية هاي نك وما عقول سنو مانتا ومدن صومالية أي لكت وتاقي سنة وقامي وكي هاي واي مركوا إنا كبيرو وهذا هذا ولودة وانا محوا إنك استون ولي إنجريمين تيجس لكن وهشيس كاين هو لما ذا كبيرة يعني إن شاء الله حتى وحيا بها الوقن عي حل بنجس والوقن عي حل كان إنه الملغر وحان ربا إن أركتدا أتكو قرا وصح وهرتي الملغر هو كان كهذا هاي وحان أركان ننهفن قبيل كفك حلقي محوا هاي دل كان او ما ماشي هو ادق ومراي الشباب مدحتويد دحديد ان كو دحدغالمين انا ان كو دعوا عمي هويوينك انا حلوان جيسو انا حلوان ان كو دعوا عمي هويوينك وقتigaas نيكا دحد و خرتي او مدحوينها ودنكا اها الشباب كساري و هو الشيخ شريف فرونتي الشيخ شريف أنا كوري كتو حلكا سئلنا بدا نيكا ووقفت اسوء اوود ولي بك سو جيدي محو هاي حزبي اما محو هاي ورر او دينيين اهان وليسن او خبيسن او اتوبي حوق وصاري نن كسو جيدو هاي وهاي سنكري سراكيش عيدن كواقاس لا اساسي يسيدو عيدن كو وليسي ممالين كرينين مركا أصو أساس أيو أنتو تصور كان مانتا الغفران أي وسو سمي وقرو ولا تجي وكسو غنعي وقال كعي وجي مدق وجي وكسو غنعي وكد من الشروي نقرن وانك كسارد محو هاي كميل جار كصومالي كساروا إن أنا كميل جار هانو وأن دول النمذين لما يسترنين نك مدحوينها كسار الشيخ شريف هو هدان لسكو عايزينين مركا نن قيمها يا اكيد دور مربوط ترتم حل بانا واحنا نتيجه انا دور الشر هدي وانا قاس اتشيغيس اي جرت محلو دورن واي والله هاد وحال لقيا با ما انت اني سومالي بدن كقوميني سو ليين نكي انت سو دنا او سميني او سمي انكار كي سياب نايس ان الله لقيا با او مخي وحيا سومالي بدن او اني ان كما دها ان كقوميني وايو واغا انا وحل بانا انا ولينا عد كاغا مشي انت دور ترتم وا الشيخ شريف يعني ولكن كان محوا حرير كان وافي أنا محمد أنا هاد ما ده قفاي أنا عن عطسي يخوف كلا عطسي سياسة ده خجرنا ما ده هاي لكن شيخ شريف ونن محوا هاي لقى قوم مايو محوا هاي إن عدوا هايو ودل كان هو كان كيس أما كان زين واي أنا كل يدت لما دوا قوم ميناي اللي من دهري أمين جيسو حكومة دي هو رأي حسن محمد عبد الله فرماجو نن وحد أهيد محافظ كل لغو تريو دولة نمد يوناجا كشكي لكن حكومة دان دليل بدن بعد جديسا مركا سياسة حسن الشيخ محمود ميا
كهوسي ستي فرماجو ماي لبدكن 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 وأي جبل أنت كميتها اللي واتس دس كاين لغة هاي وأي كونفرق البيت كميتها إنه سبب أسويه إن مقالة مقدشة دس كاين متشد دس كاين أنا متر دس أنا متر أنا بناك ما أسكف فديا دس كاين أنا مترو ليبك هاي نمبر 1 أما ليبك أسقي يعني قبا حزب اللي راد المحو هاي باشا ويا نسكر سوجنا لحن يكو ونثنى ليبك هاي باشاس وما أنت مقال لي حمر سين كدير لو سوفر ليو هدي إثيوبيا لو كان ساس يعني كرن أنت الدرمو الدولة لو فديو أنت الجزيرة لو فديو حس شيء غصب أبوه حس ويا حلبان حس شيء محوا يا بحي جبلان يا بحي ليش أون لحد يكو وفديو هاي كويس تمام جفيد أسيق أسكت على الشيء على صوت الرحيل هو يا ترحيل قف سياسي ولا صوت الرحيل هاي غير كسيق وكل الشيء أبقى لك جر حقيقة أنك هذا هو أوكي أسكا ما يقول بيني كرو ولا صوت رحيلي معناها مو حقل دنا ما مولسي قابكي وحلاقي صوتي أنا اللي معنا هنا ولا تلينيني وجوغان لين وأنا سكاي في الجاي طبعا باش أتكسو جديد بيلوين تقال جعل جبلان ويدقنت هاي مثلا بين كل هاي كل ستي محمد هاي كويس هاي وحمكم ما يصير لو تليالا لقيها مات كونفرق البيت شبال الله هوسون إلا بكولان لدقناه هو يود ما دقن روح وين شبال الله هوس ما أنت محيكوا هايستان وأتل ما أنت يغلوين اللي اللي بعنا إيه متلات بكل هذي محد كربتين وحبكم متلات محد كربتين وحبكم ملين وحبكم ملين ها محد كربتين كون فرق البيت أم شبال الله هوس إنك كوي لتان وريدة ودنك والله كلا بنان كرا ودنك والله كلا بنان كرا ما والله دقلي مريف له حقات أنا مدحويني أو مدحويني كحجانك في مال كستاء هوية الروح حقيري مدحويني كحجان ولودي في جبلاند مدحويني كحجانك هذا ومتقع أنت الغرة هواي سببتك أنت إنك المحوى المذك مدحويني كحجانك هذا سيد مدحوينها لا دورت لا دورت وهير شبال سيد مدحوينها لا دورت لا دورت كون فرق البلد مدحوين بو مدحوين كحجين بملك جيبي جيس بقدومي برلمان ملك مدحوين كحجين ملك جبلاند سيدو كلا قعنتو كقرتا مدحوين كحجين كير وحاسورن وحالك عرى وحوى اود ان تكوي على تمشس مركب واحد لا حس الشيخ محمود باكتلي حسنا بحي وحاسورن لبكا سورن حد احمد وهان واي لبا اولية اسيقا محوها هاي اسوان لدورن أو لبقو في كان قفان كلا بحر لوجي أيوة حلقي فرماج على مسار هيرك معارضه هاي أو كسو على مسار وريو أقول حلو جود دورت أنا أنا بيش أنا كده شح هذا كاش ما دين حتى مركب مدح وينه وحن مرنا بصاحبكم لغنين حقوق البيش هو يوكوكر قرت ما هو بعيا ما كده تدري أنا أنا قبيل كاسان لحدين يكون وجرة كسيه وسقال جعله وجرة روك أو قلها عند قنا مرك السنين أول شغية سنة مرنا أو داين اسمه غما قرت مرك يهرني أو بلاوي هين ما حوين حس شيخ اسمه أجي وحن وها يوح وياها حتى نوحن هالشيء اسمه كنا قنيني بروك يجي وبحنا وهذا بحي وعيه رسالة ملا حتى ما تين الدجال أنا كجر ولا هو عصب هالشيء زيال وقولي كبو حد أركي تينو هذا بعد كاميرا كسو قادن قرتين أنقلو أسيا سبب وا حكيك سودا وا وحكيك سودا وا من كو هرت مركو قوري شو حويري مع عوزلي أساس وير مع عوزلي إذا مركا أنا أساسي أو شباب أنا لد قالني أو إلا ولوين إلا إيو ي يمحوا جوهر إلا ولوين ما أنت هلف شباب أسو جوجي قالوا حايك نبر جبي لفت قرينا أسيا كاني وقتي وكرنا مالن بوقت وكرنا داوع وبن شل إيمان الشباب كان ودارد الوكان هاي شباب صار داوع هل مالن لما عليسا كوا يستمو وصلين هل مالن بس قال جل عليسا هاي يستمو وصلين رول كاين تاكا كم بنان شباب هاي طبعا مع وسليد السيد أن أجن هاي دولة دا
دقاله هذا يبحين يسوي. أنا وحولنا لا فيس تو أتجاريسي فيس تو أتجاريسي نوغ العيال بده ونقل وان نغبح أبابلو نيري وأبابلو وان نغبح كونفور قلبيد بعد سوا هذا القاعدة اللي بان داهر أمين جيسو مركة كونفور قلبيد أما قبل كشبه الله وصل لي رادو يا داهر وحاسوا بحي دقالك يقبري وينه يا السياسة دقالك يا دقالك فيري النجا يخبروا وين ماشي اللي ليه مدحوين حسن وأوجي الشباب عشور كقادنا اسكت دقنا انت الجهر يا حمر كبحني يا كحرين شباب العكت يا قادنا هنا كقول ما كصبحة ما لفت جران ديار ذو عيد مكوك يعني وحكد يجي البورك بالدوغل وحنا رجعنا نورينا حمر نقل سوي الرأي أو لبرجيبين نقول سمي تين وتاج أنت الحمد لله وحن أقوم هذا علنا يا إن دياري لجوجي أما بال عالم هجوجي سأم دول دين هجوجي سأ إن دياري لجوجي اللي ديار عيدكم مكينك مريكنك ديار دي حتى عيدك لو صور اللي سو إجرت بلاك ليست توغلي إن هيدا الحصوغي إن هي وأوجي مركي مريكن حري نور لسان شباب كإن ندلي نيوجي إن ندلي هيوجي هدا سلي عد والبوا وقتها سدح لنا ويجي سودشي شن مراوع عن ديار مريكن عيدك كحوق درك سومالي إلينا يو أن كإلينا ليزو صار استالا يلا قاركود او كان او امحو هاي داو عو شواوا يين لفت قري انو انا اسك علي نبي اسك حنا مير هل قف لفت قري سو داو عمو داو عيسى ييل مجر عاو شباب ليوا مرك ادو شباب اللي دغاله ما هندي دبرك لغا توقت دبكيد اي لهده مدحوين حسن ما هذ كرميا ما دي كرميا وريا ما دبرك او توغني والله وسير ريديس انو داما وسير ريديس وسيرك غاشان ريغا يتليها عيدك حوق دلك الصومالي اي اي روايه لو دلا اي حكومه ده فدرالك اي حكومه مدحوينيه قرنك اي هوش نودري اي مالي ولنا لها شباب الدغالم الركين كل الدغالم سبابو قال جعلو هل مال تمشي لكم بحنن ان محوها ان حايدين قارن نمدي بكي وكو دلايه طبعا هذا السيد الشيخ سحلبان عيدن كا بيرش كسوغ يقبر وين يقبل كشباب الله هوسه ومع وسلي وحين اجوغان ارم الله دغالن الشباب لكن مسؤولين تمام الكونفور قلبيت او مرر كلا دوان هادلي شخصي اي اد اوغا هادليين وا داهر امين جيسو صح وحي شيغان حتى اسبارس عيدن كاس ميش ادو ادغيساي اسباروين اي كو يالان وحي كلو شيغان ان ديغان كاس ادو ادن كاسو جيدين ودغان دورشاد ايسان اهين هورتو ميلان كسو جيدن مكو دغالمي كرياني ادي ميلان دغنين مكو دغالمي كرتا نيكي يري داير جيسو ماشي كم سو جيدو هويدا اني ير دشاي ايا الا اي حد دغن او كنول ماشي ان خدشاي اني كرسي غيرا والغي لكن انيغو سدح ميران كدش لفت غراني انيغا انا اودو waayo anigu shabeelada hoosan ku dhaxdhashay oo jooga asaga asagoo ku dhashay bay dhaba ka xagga wiliba wuxuu ku dhashay asaga meesha liira baalki gado ayuu ku dhashay asoo gado ku dhashay oo rabaa inuu muxuu ay aqbalo inuu xukumo kasoo gudub dalka waa federaal baarlamaanka aad arkaysaa 4.5 uu qaybsan yahay alug soo galay 4.5 ka dadkii aan ku matalay waxay joogaan ilaa ikismaaye ilaa hiiraan ay joogan kursiga ay haystaan waa yarta kuraasta ay haystaan waa yarta marka wuxuu rabay inuu mara ku qabto dadkayga anigana aan hiiraan ku ekaado waa ka diiday taas cid aan ka yeelayna male anigu ama hiiraan aan liiga soo doorto ama hiir shabeel aan liiga soo doorto meel kasta oo qof gaar jecel uu joogo ayaan matala هل شيء أنا وشيء قال لفت جرين يساحب بذا إذا كلي يم على هذا حتى أنا لو قعدت أربعة ماشي الشباب أنا كحوري ما كبحة مسوى جوجا مركي الشباب ما لا تكحوريش ما بنيني إلا وحكالو ريج أدهشو مسوى وجوجي ماشي الشباب كحوري وان جوجا أما إسبارات لك تايرة
أما مامو أسمي هيران سكست هاوغاتي لفتكرين أنت أمبريان كوير مامو وصو مغاو أنكوري جيو أنا كدال كوريان وصي وضنايا وحوكوير معاوز لي مؤقلي أسكي حسن سو وافقانا معاوز لي مؤقلي وأسكي تاغي حسن وحولي إلى تيغلو معاوز لي الوحوري هيران كأبابولني أو جوكتا معاوز لي شباب الله لحان كأبابولني أو جوكتا شباب الله هوسان كأبابولني وحان وطلق لنا الكاس با حد وين لاز قال جعل دقية يرحوين بأي دقية هنا كحورين مركا لفت قرانا وحوتاقين أنا معاوز لي المؤقلي وحان أقلاي دراويش دراويش نوحور ومركا إلى دراويش نغضي شاتا كشتا إنس بدل كل لفتو كو هاد إلى دقالما وبدل كو كان حتى قال جعل كجر كو إلى دقالما ويل مريحان ما له وقت دقال كنت جديدي بابور كنت روح على الجيدين وما انت اسجيفا وما عيسان اذن كير كرا اكسكتلي يا وي عيد سمين السدا لفت كرا عيدن كيس يدت كيس وسو تلياشي وسو حلصرت ويل مريحان باب دقال كان قبيل كان قال جعل دقال ما انت وير اي اللغه لغا حري بابور لو دبا جيد قال جعل اكو جوري او كدنتي صدن يحوغا دي مال لو تكدمت قال جعل اكو جوري وحور ما عيدك مركان دراويش كله قدام بيا صدق إني حقا أقول ديمات أسمع كل كيسة سقال أنا قلت تضوى يقول ديمات أسمع أنا صدق إيش أنا أقول ديمات حتى تقرنا أسمع واللوجي حتى قال جعل كجور يا مكوير واللوجي هو يا كجور عيرا كجور عيدك يا نكلي رام عيسى يا كجور يعني هبز وين يا كجور هبز وين سونن هو يا مو عيدك زلت تجي يا كجور ويلش يقال والله بتكنيك وات عيدك يا كجور قال صوف كذي وشغالة هاد الجوجو بازوكو يال نوغتو انا قلنا للدفاعي او كصوف كذي مركا وحور ربا ايدن كمركا دراويش كديكو انو قاضو اسبكو بردال اسكو وير روح ربا اخليك ما الله يعني انا ايدن كدنا او ارور صدي وحان ربا انا ان محو هاي ان روكي كحريس ويلكي ان لقاضو او قدل قوهر او بردال قوهر او علبرد قوهر او ياد قوهر ما راح رباني او غريولي قوهر ماي مره هو مركا سكست وها نقطة ساحب كي وإسهان سنة دياري هو جوكسيدن أما لوكا كوكين أما ملك لا كوكين وإسهر فردنا أنا هو حيقة أنت واشيقة أسهل حق رصده نكي بقل لقوة وهي وحل أهم جرم يا أنا كنت في رسيدة بالدفاع عن كجراه ما ويرمي نك ويرك الديارة عيدن كوك إنه روك أقول عيد ميزة يقاسنا سدادة الشباب كدش أنت يقاسنا لوك جلوك حقه جد أحمد مليرة هذا محو هاي مليرة هذا جماعة هذا أنت أي سدادة الشباب كدش أنا قوا إذن أنا مرين ما ذي من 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 مسعون الجنا مع إذن كرم الصوم على الصعدة والله بالله بين مكشاجة وان أرتي سدادة كدش شباب أوفقت عيدك يسكن هو وافقنا هاي وحليري ولو سوشي كي حلوان جلسة ومال دكدة والدنيا العقا ايتا لكل يسكوها بسدايا صباح كحوريس ابر معيل مال انت الشباب بس يقدلوه هذه جنة تالو شلي ديارة دا او دولة صومالي اي اكتها او يو انكس اوكي وحي كان ناوع واي ناوع او شو وسأسق يجي يستمية وعش شباب ماش دقال شو ماش كسعة مركا نيك عندك كي سين وغلدوه يا وقت كان وقتنا مال مدحوين حسن عيان ربا كلية كل كل من دينايرة مدحوين وحيد فش فل وحيد فش ولا فاتك واحد ادو وحوصاي ستمل نيك دول سيسي نيك حق حلو حق حد لفت قرين أسيغو أو إتوبيان تاغيرسن أيو كويمي أسبحنا كوهاي ماشي حل إلى وقت كيس قول لما دي جوغل ما بحيس معنى هذا أفضوبة ما بحالو أفضوبة وجوغا مدحوي لما وقت كيس قول لما دي ولي لكن حلك إساقا هاي شعيا وإنو وريت دائر من جسم فيري وقت كيس قول ترسدا هورتو حسن وحد كتل نسائن إلا حيرو ما حالك سوغا مدحوينة ما حالو حرا وجوغا اللي ودقات جوغا هاي معنى بل
بقولال كم مدن جوكتو ودك هاس دور شه قبتو هلاو قبتو لفت قرانة شلي بدنا لوجي استمشي دنت مش واقب حدا ملحوينا هقدر أنا أنت سان اللي ملحوينا لكن يا هور استايكر وانين ملحوينا خب ولا سود طبعا وجهتي ورا ذي لو هوبك هوبك أنا قدايرو هذا حمر جوك قادن دليل هذا قادك راعي كل سكلاف لا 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 ما حد زي كذي هوبك داير الله أفسح لينا أنا كريباي سيب هذي أذي حاو قفر قرية شاب شو تري صدم ويل الله سوت ما وحلو غبت أذي عيد كان الدكتور نو هالليرة هذا فايل قرا هذا عيد الدولة أي هين ليك قرية أسكن هالليرة هذا الجورجا جو ده كاسن دور شال لغت أسحان وقص ماي بلاها الدقلي مرفلي كل أنا جهوي عندنا وأنا لقوا ما هذا حقوقي إنه الله قاتي وأنا إجنوراري لكن وأصبرني وقتي أنت كذا ما ذوي جوجن حدا الحسن شيخ وساس مينين وظلفت كرين بحد كهرن وكالتي اللي ضد بدر نصيدا سوكلا وظلفت كرين أنت سبحوا حق كلابت إتوبيا وردين نيسو إتوبيا أن الله كهاي أذقنا محو هاي سين كدار ونكوسو جوكسنا أنا جو حانق هوبا وأنا أمسنا إن صحبي قاعد كان أساسين كده يسوي جوكس دي أي أن يقبلوا هنا أن جوا أبو دنا لا قبيل كذا كنش أد يا أد بو مهتم يا هاي كاسنا وح وحا اللي بان داهر أمين جيسو وأحمد أنا كتير سن برلمان كا قلها شعب كا جمهورية دا فدرال كا سوماليا ومانتي ورئيسي جار أه أنو كل يلني نه هوي جو اللي بان كده جين هاي مقالة مقدسة اللي بانه أد يا أد بدو ما تنتهي مركلة. سوف يزن ما تنتهي. قد ما تنتهي.